جيت بور ديكوفرير لسباس دار الفن نتاع حسين الدوس دونك هاني باش نوقف الباب اون اسبيرون هو اللي يحل. اون بيرسون حليت لي الباب. مرحبا بكم في دار الفن. يعيشك. دونك دارك هذيا؟ دارك منتوما. باهي تفرجني في داري انا اللي هي دارك. أيه. كل ما نجي نلقاك هنا. سي تي فو اي. باهي. مرحبا. تبعني؟ اي. تبعني. هذيا الريسبسيون. اوكي. ديما تبقى زينب على دي ريتريسوني. Généralement, tu as des choses, tu as des fiches d'inscription et tout ça. Très bien. Tu as besoin de tes écrits, Mahlé? Tu fais des choses. Je suis très bien. Je suis très bien. C'est la salle de répétition, la salle de terme avec les concerts. On vient de finir la répétition. عسلامة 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 انتي سبا الحمد لله انا كي نتكلم توا نخاف على خاطر باش يقول لي صوتك خايب هاني تبي نرجع مع الكونسير اللي فات المايسترو ودايوغ باش نوليو نعملوا كل جمعه كل شهر كونسير هون في دار الفن في عين زغوان دونك كان تحبوا تعملوا ديكور في العوينه غتقول في العوينه كان تحبوا تعملوا ديكور دو شون مع حسين لندي les cours lundi mardi mercredi lundi c'est pour les avancées donc maintenant je m'ouvre sur le lundi plutôt dit mardi et mercredi on a travaillé là dans l'arbre on a les sept heures l'arbre c'est très intéressant où on gagne en cœur maintenant gagne techniquement c'est une vraie technique de chant maintenant femme à masrah femme le théâtre avec Hamdi Had on a le samedi qui est le jour le samedi quand tu m'as fait là je m'ouvre sur le cas le samedi on a dit ça aussi نهار السبت نهار السبت اقرا كلو عندي حق نصورك زينوبه هذه زينوبه هي المديره فوالا هي مديره تي ام مديره حسين هي لا ديريكتريس تاع دار الفن دونك لي زور تاع سوسن كل نهار السبت ما بيساعتين ما بيتكلموش اي فوالا مرحبا بكم